مئے مہرانی گنجیں دیاراں عشق دگہ چیزے۔ مئے مہرانی سنگت، سنگت اشاں درو۔ عشق دگہ چیزے۔ بلے دروگیں قول و قراراں عشق دگہ چیزے۔ اے وہدا کیچ کور ایں، مارا شاد مرچی ہمراہداری کنگا مئے باز۔ پیر دلانی پیریں مہرے مزدگے رنگاں، ورنائی عمر بہاراں عشق دگہ چیزے۔ ما کوانیں کمبی چی؟ میر گوشی ما مرچی کوانیں اشتم اشاں لیبارٹری کناں، بر کئی دورے گا چچو قبل۔ یہ کمبی بیتا باریں چنچو سال قبل مسیح ہیں۔ چی نقشہ ہوں تو کما۔ او، چارگ بھی۔ او۔ یک راہ چانگ ہم بری۔ او کور تو کا ہم راہ دے۔ ماش میں چمی راہ رہے۔ یہ پدا دگہ عجیبیں نقشہ یہ توکا ہیں۔ شی رنگ چو زرد کلر ہیں، بلے کمو چو دگہ نمونہ ہے۔ تو شان درستاں بار گوں بالک پیتی ہے ایک مچ۔ لمبو۔ یہ بازار ہے، وہ بازار ہے، آ توکی نیمگا۔ ہما دوئیں کولیکے یا کوہن چما۔ چودہ چے راہ در کیت ایں۔ دیم پہ بلیدہ و زامران رو۔ راہ نام گروک ایں۔ گروکا ہر یک کزن۔ بیا ای سیڈا کیچکور ندارگ بچار۔ کیچکور ای میں کیچکور ایں۔ کیچکور وشیں ندارگے۔ ویڈیو جے دان تو کوٹی تک۔ او اے میری کلاسر، اے سیڈا میری بازار، اے میری مچکدگ ایں، ستکا تباہ ایں۔ ہچی نیست ایں سیڈا۔ نیم کائیں آصف زباد نیمگا بر چی گپ رپ جان۔ آصف زباد جست و بند۔ گلیں چاروکاں، شما گندگا اشے کہ مرچی سے شاعر ماشاءاللہ جوانیں زبردستیں ہستیں۔ اے کورا چہ آ دست۔ باز اور باز ہاں، بلے نزدیک کے یکے کور پشت ایں، کوشکلات ایں، ملکی باغ ایں، او ہپسی ایں۔ اے چاریں بازار کور نزدیک کا ایں، کیچ کورے۔ پارٹی ہمشی چوٹتا وقت نی داخلیں، پرچہ کہ ما بہتر چیزی کو مغرب بانگ بیت۔ پارٹی درا ہمشی روگویں۔ ما چوٹتگی نی بات۔